گرمي، مان تنهنجا سڀ ڪپڙا باهه ڏي ساڙيان پيو، توکي اثر نه پيو ٿئي ڇو؟ ڇا جو اثر؟ توهان کي ته خبر آهي نه، جيستائين اسان جي بيستي نه ٿيندي آهي، تيسيتائين اسان کي ننڊ نه ايندي آهي. پوء توهان ٻئي ٻڌايو نه ته توهان جي اسان بيستي ڪيون، هروڀرو ڪپڙا ڇو ٿا ساڙيو؟ توهان کي شرم ڪونهي؟ توهان ٻنهين کي حياء ڪونهي؟ ٻڏي مرو ڪنهن ڪني کوهه ۾. مئا ٽرڪ گانڌي چڙهئي، ٻئي وڃي مرو، اسان جي ڪنڌ ۾ ڇو پيا آهيو؟ ۽ توهان به تماشو ٿا آهيو هن؟ ها سبتا، ايتري طاقت هنن ۾ ڪانهي جو اسان جي بيعزتي ڪري سگهن. بيگناهه توهان کي ڪيئن ماريون؟ ادا سبتا، چوي ٿي ته بيگناهه توهان کي ڪيئن ماريون؟ ها پوء گناهه ڪر نه. ڪيان؟ ها شروع ڪر. هن ڏسجانء منهنجو گناهه. گرمي، او گرمي. ڇا آهي؟ گرمي خبر نه پيئي. ادا ابتا، جي مان به هڻانس؟ ها ڀلي هڻيس نه، تنهنجي زال آ ڪو منهنجي ٿورئي آ، مون پنهنجي کي هنيو تون پنهنجي کي هڻ نه. مئا جنيٽر، نيٽر، تو مون کي چماٽ هنئي. تنهنجي اهڙي ايماني تون مون تي هٿ کڻين. جهڙيون زالون تهڙا مڙس. جهڙيون زالون تهڙا مڙس. هڪڙا مسڪين ويچارا ٻيا ته سوا بي ترس. جهڙيون زالون. هاڻي آئي مزو. بس سنڌ سندم فرسٽ ڪلاس ٿي ويو ڄڻ مون کي زور پئي ڏي. تون ڏي حال احوال، توکي مزو آيو يا ساهه کڻي وٺو ته پوء توهان کي سٽ ڪريون. ۽ ڏاڍو مزو اچي ويو آ ادا ابتا مان هاڻي سمهان ته سڪون اچي ٿو الا. ابتا تون ڀلي سمهه مان به لڳي ٿو ته ننڊ ٿي اچي. توبهه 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 حميد توبهه توبهه ڇا ٻڌايين اهو آ نه ته تنهنجي لڇ وارو ۽ شمون ڪارو ۽ ان جو پٽ ننڍڙو جنڙو ۽ اتي ستي جو کيسو ڪٽي ويا. پر مون ته ٻڌو آهي ته اهو سڀ ڪجهه حاجي لڪڻ جي لڇڻن جي ڪري ٿيو آ. ۽ برابر اهو حاجي لڪڻ جي ڪري ئي ٿيو آ پر اهو ڪارو شمون به بشني نڪتو نه. اهو ڪهڙو چڱو چئبو، جنهن کي هر روز گهر ۾ گهرائي ڪچهريون ڪندي آهين. اهو ڪارو رڍ ان ۾ آهي ڇا؟ مان ته ڪوشش ڪيان ٿي ته مون نڀاڳو اڇو ٿئي، پر ان تي ڪريم اثر ڪن ئي ڪونه ٿيون. ڊانڪيء جو پويون پاسو ناڪارا ڪنهن نه ڪم جو ڪارو، ان تي ڪريمون اثر ڪنديون؟ نه ڪو. ڀلا اهو ته ٻڌاء، تون ڀلا ڪارن جي خلاف ڇو آهين؟ انهن توکي ڇا ڪيو آهي؟ ڪارو؟ ڇا ڪندو مون کي ڪارو؟ تون پنهنجو خيال ڪر. تون هن ڪاري سان ائين نه جهلين جيئن وڏي گڏهه سان ننڍو گڏهه گڏيل هوندو آ. مئا ماريا ميلن جا کريل کدڙا، تون ڳالهائين ڇا ٿو؟ ٻڌوس، مان ته نالي ۾ کدڙو آهيان، پر آهيان مڙس ماڻهو. مڙس ماڻهو ڏسو، ڪيئي اولاد پيدا نه، پاڻ کي وري مڙس ماڻهو ٿو سمجهي. اهو به ٿيندو، هيل ڏسجانء، اسان کي رنگين پٽ ڄمندو رنگين. نه کپي مون کي رنگين پٽ. مان ٿي چوين مون مان هٿ ڪڍ ته مان وڃي پيو مڙس ڪيان. ها مڙس! چوين ڇا ٿي؟ چوين ڇا ٿي ٻيو مڙس ڪندينء؟ اسان جوان ويا آهيون مري جو تون ٻيو مڙس ڪندينء. اڙي ٻئي مڙس جو نالو وٺندينء نه ڪتا ٿي رهندين ڪتا. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.